تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 286. در این برنامه هنرمندان حبیب‌الله بدیعی، جلیل شهناز، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 286 تک‌نوازان.